اولی ٹرشری کیئر ہاسپٹل ایں کہ آ اشیا primary health care, secondary health care ءَ کہ ہمے پیشنٹی ریفر بیتیں فور the tertiary care پہ جوانیں علاج ءَ، پہ ٹوئیں علاج ءَ، تو ہما راہ ءِ سرا آیاں۔ جی۔ شیخ زاید ہاسپٹل ءَ آئی کہ استیں علاقہ راہ کہ استیں بہترین مطلب آر سی ڈی ءِ سرا ایں۔ تو ایشی سبب ءَ اے نوکیں گورنمنٹ ءَ اعلان کرتا، بلکہ ایشی سرا کار شروع بوتا اور آئی باقاعدہ پی ایس ڈی پی ءِ تہا مان کنگ بوتا، نوکیں ٹراما سینٹر ءِ۔ تو اے بھی اے علاقے عوام ءِ واسطہ یک جوانیں خوشخبری اے۔ باقی کہ استے ہمے پی جی ایم آئی ءِ شفٹ بوگ ءِ وجہ ءَ ہرچی کہ ڈاکٹر ہما اسپیشلسٹ ڈاکٹر ءِ ڈیفیشنسی بوتا یا کمی بوتا تو آ پورا بوتا۔ باقی کہ استے ہمارا وقتاً فوقتاً کہ استے امارات پاندا بھی دوائی سبب بھی بیتیں یا اکوپمنٹ بھی بیتیں یا دگہ کمکی بھی بیتیں، ہمار دیگ بیتیں۔ اچھا، اشمار دیگ بیتیں۔ جی ہاں، جی۔ جی شرف دار، لازم ٹرسٹانی حوالہ بچارے یا ڈونیشن حوالہ بچارے، اسپتالانی حوالہ، تو بازیں ادارہ ہستاں، کس کس جان سلامتی حوالہ کار کنگا ہاں۔ تو اے بابت ءَ سرکار ہم وتی حساب ءَ فنڈنگ کنگا ایں، تو اے بابت ءَ ہم گیش جست کنیں۔ ڈاکٹر ابابکر، تو ماشاءاللہ جنرلی صحت ءِ سرا ہم تئی اویئرنس ہست ایں، تو کار ہم کنگا ئے مجموعی طور ءَ۔ او شیخ زاید اسپتال بواں، او دگہ ایل آر بی ٹی ایں، ٹرسٹانی لہتیں اسپتال آں۔ گورنمنٹ، بعضا گورنمنٹ ءَ زرتگ آں، بلوچستان گورنمنٹ ہم فنڈنگ کنگا ایں، بعض انگا چہ ڈنا چہ آہانی بوگا ایں۔ اوورآل اشان بلوچستان سطح اشانی بابت ءَ چے گوشے، خاص کر شیخ زاید اسپتال؟ بچا اولی وشیں کہ شیخ زاید ءِ خوش قسمتی ایں کہ ڈاکٹر ذوالفقار بلوچ مئے سینئر ایں، مینجمنٹ کیڈر ایں۔ جی۔ اور مئے بلوچستان توکا دو پی ایچ ڈی ڈاکٹر ہاں، پی ایچ ڈی است۔ دو P H D public health specialist آں، یکے ڈاکٹر ذوالفقار ایں، یکے ڈاکٹر غفار لاشاری ایں۔ ہاں۔ تو ڈاکٹر ذوالفقار صاحب ءَ ایم بی بی ایس کتا، ایم پی ایچ کتا، پدا پی ایچ ڈی کتا، پدا پبلک ہیلتھ ءَ کتا۔ ڈاکٹر صاحب کہ ہمائیں کہ اتکا ذوالفقار، اے بزاں مئے شیخ زاید اسپتال ءَ، جی۔ تو ڈاکٹر صاحب ءَ انی یک نوکیں رنگے داتا۔ ڈاکٹر صاحب انگا یک گپے گوشگا بیال بوت، ڈاکٹر صاحب ءَ انی اسپتال توکا شیخ زاید ءَ سجیں ٹیسٹ فری کتگاں۔ ہاں۔ اور ہما ٹیسٹ کہ ساریا مردماں اسپتال ءَ چہ ڈنا شتگاں، پرائیویٹ توکا کتگاں، اے یعنی سجیں ٹیسٹ شیخ زاید توکا جو استیں، آئی ءَ فنکشنل کتا۔ ڈاکٹر صاحب، من سی ٹی اسکین بھی فنکشنل ایں، بالکل جی۔ اور ایم آر آئی مشین بھی جو استیں فنکشنل ایں۔ اے یک بلائیں یک مخلوق ءِ و مئے درستانی یک تو بوشے خواب بوتا کہ ما سریاب ءَ کہ مئے اے مستریں اسپتال ایں شیخ زاید اور بہترین طریقہ ءَ متحدہ عرب امارات ءَ مارا بنائینتا داتا۔ ہاں۔ تو برو اشی کلاس انفراسٹرکچر ایں، اشی کلاس ڈپارٹمنٹ آں، آئی ءِ کوریڈور آں، مردمانی انتظار گاہ جاگہ ایں، آپریشن تھیٹر ایں، آئی ءِ لیبارٹری ایں، آئی ءِ مشینری ایں، آئی ءِ جو استنی میڈیسن ءِ حوالے ءَ۔ جی۔ تو انشاءاللہ تعالیٰ کہ انی ڈاکٹر صاحب ءَ اے اکتوبر اتکا، اکتوبر، نومبر، دسمبر، جنوری، فروری، مارچ و یا اپریل، مئی، نی ہپتمی، ہشتمی ماہ ایں۔ تو ڈاکٹر صاحب ءَ ہشتیں ماہ توکا، آئی توکا بہترین جو استیں کار کتا۔ اور سریابا، مستونگا، نوشکی مخلوق ءَ اے وقت یک بلائیں ریلیف رسگا ایں۔ ہاں۔ تو انشاءاللہ تعالیٰ انچو کہ ٹیم دیما روان بیتے تو ڈاکٹر چونکہ اسپتال ءِ عمر ہنگا کسان ایں۔ جی۔ اور آئی انفراسٹرکچر وغیرہ یک آئیڈیل کہ یک اسپتالی بہ بیتے۔ اے ملازم درو بلوچستان گورنمنٹ مئے وتی، مئے بلوچستان گورنمنٹ ءِ گا، مئے وتی گا۔ اور یک بہترین یک جاگہے تو انشاءاللہ تعالیٰ کہ آؤکیں وقتا جو استیں، شیخ زاید انگا دیما روتیں۔ جی۔ جہاں تک مئے باقی اسپتالانی گپے، انی کہ مئے نوکیں حکومت اتکا، آئی وتی اولی ذمہ داری ہیلتھ ءِ زرتا۔ تو جو استیں، چاہے بولان میڈیکل کمپلیکس اسپتال بہ بیتیں، چاہے مئے سول اسپتال بہ بیتیں، چاہے مئے ٹیچنگ اسپتال بہ بیتیں، پیریفری ءِ، اگہ تربت ایں یا خضدار ایں یا لورالائی ایں یا اے دگرا، انو زی پیری اسمبلی توکا بلائیں ڈیبیٹے بوتا ہیلتھ سرا۔ جی۔ گورنمنٹ ءِ انی خیال اش ایں کہ ہیلتھ توکا ما یک میجر ریفارمز بیاریں۔ جی۔ کہ اے پالیسی 1971 ءِ و 70 ءِ و 80 ءِ کہ پالیسی ایں اور ما نشتگیں 2024 ءَ جی۔ جو استیں اے پالیسی مرچی وقت ءَ امپلیمنٹ بیت نہ کن۔ مثال کے طور پر آ واجہ انی ایگزیکٹو ڈائریکٹر ایں، من ڈی ایچ او آں۔ ما وتی ڈسٹرکٹ ءِ ہیڈ آں، وتی اسپتال ءِ ہیڈ ایں۔ بلے اگاں مارا ڈاکٹرے دارگی بی، ہاں۔ ما کوئٹہ ءَ لکھیں۔ ہاں۔ اور کوئٹہ ءَ انگا اے اختیار جو استیں گراؤنڈ ءَ مارا نہ داتگاں۔ ہاں۔ من انی تقریباً 8 ماہیں، من نومبر ماہ ءَ سرکار ءَ لکھتا کہ من زریں بگا، منا جو استیں بل نگورا، منا مندا، منا جو استیں مینازا، منا پدراکا، گورکوپا، سامی و اوشاپ و ڈنڈارا کہ من ڈاکٹر کہ دارگی ایں۔ 26 ڈاکٹر من راضی بھی کتا آئیگا۔ ایشانی ما کاگدوں لکھتا، بلے نی نومبر ماہ کجے، انوں مئی ماہ اے ڈاکٹر من انگا نہ رستگاں۔ ہاں۔ نوں گراؤنڈ توکا مردمانی ایکسپیکٹیشن اش کہ مارا ڈاکٹر لوٹیت ہیں، مارا بلے شمارا اختیار دیگ نیست ہیں۔ ہاں، ما ہمے گپا گوشاں، اختیار نہیں، جیسے منی ڈاکٹر کرا نیستاں۔ نوں ما انی تجویز داتا گورنمنٹ ءَ را کہ شما جو ہستیں یک میجر ریفارمز بیارے، اختیارات ءَ کوئٹہ ءَ چہ بزیرے ڈسٹرکٹ لیول ءَ، اسپتال لیول ءَ آئی ءَ را بدیے۔ اسپتالانی بجٹ ءَ ون لائن بجٹ بکنے، آئین سرا جو ہستیں گورننگ باڈی بنندارین، گورننگ باڈی آئی منظوری ءَ بدنت۔ نی ڈاکٹر اگا فرض بکن وتی یک مشین خراب بیتے، ہمیشی شر کنگ واسطہ پدا فائنانس ڈپارٹمنٹ ءَ روگ لوٹی۔ گڑا بزاں میں یک نٹی اڈ کنگ ءَ سال ءَ سال لگی تے۔ اے بلائیں مشینری، انی ڈاکٹر ءَ معلوم ہے کہ شیخ زاید کے سنبھالتا مزنیں شریں شریں مشینری کسانیں کسانیں کار واسطہ بند بیتگا۔ نوں ڈاکٹر اتکا دا انٹر ہوتا پچ کتگا۔ بلے اگر اختیار ڈائریکٹ ڈاکٹر کرا یا منی کرا، مئے کرا بہ بیتیں تو ما ہما منٹ ءَ فیصلہ زیریں، ہما منٹ ءَ مردم داریں۔ اگر ایک دوائی اے وقت اویلیبل نہیں، ما آ دوائی مارکیٹ ءَ چکاریں۔ اگر انی تربت اسپتال ترا من مثال ءَ دیاں۔ پورا تربت اسپتال کے 350 بیڈ ٹیچنگ اسپتال ہیں۔ آ اسپتال ءِ شری کوالٹیٹیو علاج دیگ واسطہ مارا 300 نرس لوٹیت ہیں۔ اور ٹوٹل نرس چار آں۔ نی چار نرس گما اے 350 اسپتال ءِ بیڈ چون چلائینگ بیت ہیں؟ ایم ایس ءِ کرا اختیار نے، منی کرا اختیار نیست ہیں۔ اور ادا تو ایس این ای ءَ کائے گوشی مثلاً نوکیں ایس این ای نہ دیئے۔ اودا پبلک کوکار ہیں کہ اسپتال توکا مارا شریں علاج رسگا نہیں۔ اودا کہ اسپتال ءِ میڈیسن ءِ بجٹ جو ہستیں 24 کروڑ بہ بی اور آ دینتے 6 کروڑ۔ گڑا 6 کروڑ توکا تو چنچو مخلوق ءَ دوائی داتو کنے۔ پدا مردم ایمرجنسی ءَ کاہاں، مردمانا جو ہستیں سمپل ایک انجیکشن رستو نہ کنتے۔ اے بنیادی مسئلہ ہاں۔ نی مردم پدا گوشاں صفائی ستھرائی نیست اسپتال توکا۔ نی پورے تربت اسپتال ءِ صفائی کنوکیں مردم ہشت آں۔ نوں ہشت مردم ءِ گما اگاں تو تربت اسپتال دیستا، ایک وسیع بلائیں اسپتال ہے، ہشت مردم 24 گھنٹہ سئے ٹیم ءَ چون آئی را صاف کتو کاں؟ تو ما ہمے واسطہ گوشیں ہیلتھ توکا میجر ریفارمز لوٹیت ہیں، انی حکومت جو ہستیں سنجیدگی سرا اے گپاں زیرگا ہیں۔ تو انشاءاللہ آؤکیں وقت ءَ کہ ریفارمز کہ کاہاں، اختیارات کہ ڈیلیگیٹ باں جلی لیول ءَ، گڑا جو ہستیں انچو کہ واجہ ایگزیکٹو ڈائریکٹر یا من ڈی ایچ او آں، گڑا کم از کم ایک اختیاری بیتے، ما وتی جو ہستیں اسپتالی توکا جو ہستیں یک یعنی سی بی سی مشین جو ہستیں تربت ءَ پیریفری ءَ نے، نوں مند ءَ نے، تمپ ءَ نے، اوشاپ ءَ نے، بلیدہ ءَ نے، دشت کڈان ءَ نے، نی پہ سی بی سی ٹیسٹ تو من تربت ءَ کاہاں۔ پورا ایں لوڈ جو ہستیں تئی جو ہستیں اسپتال ءِ سرا بنتیں۔ تو جب تک انچو کہ ڈاکٹر صاحب ءَ گپ جا، ما وتی پرائمری ہیلتھ ءَ را شر نہ کنیں، وتی سیکنڈری ہیلتھ ءَ شر نہ کنیں، گڑا جو ہستیں مئے ٹرشری کیئر کے اسپتال آں، ایشانی سرا ہمے وڑ بوجھ بیتیں اور ایشانی جو ہستیں ما کوالٹی ٹریٹمنٹ آں متاثر بیتیں۔ باز جوان۔ باز جوان، ڈاکٹر بابک، اوورآل بلوچستان جان سلامتی ءِ بابت ءَ گپا۔ تو اے مجلس ءَ ما دیما بریں، شرپدار اشکنوکاں یک اوشتے نیمگا رویں، پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے۔ جان سلامتی اوورآل ما گپا بلوچستان ءِ حوالہ ءَ، خاص کر شیخ زاید اسپتال کہ ہستیں، آئی ءِ جاورحال، ڈینگی وائرس کہ تالان انت، خاص کر مکران ءَ، آئی ءِ بابت ءَ، آئی ءِ گرودہ ءِ حوالہ تو مئے دو ڈاکٹر، ڈاکٹر ذوالفقار بلوچ، ڈاکٹر ابابک بلوچ گپا اتاں، مارا سرپدی دیگا اتاں۔ شرپدار، ڈاکٹر ذوالفقار بلوچ ءِ یک مزنیں اعزازے کہ ما ساری سرپد نہ بوتگ اتیں۔ آ وت دو حساب ءَ ڈاکٹر ایں، پی ایچ ڈی ہم کتا و میڈیکل ڈاکٹر ہم ہستیں۔ تو اے یک خاص کر انتظامی حوالہ کہ پبلک ایڈمنسٹریشن حوالہ کہ آنی یک انتظامی پوسٹ حوالہ، اے یک بلائیں اعزازے خاص کر بلوچستان ءَ تعلق ہم مکران کیچ ایں، جناب پنجگور ایں۔ تو ڈاکٹر ما گیشیں جست کریں۔ ڈاکٹر منظور ترین مئے پروڈیوسر ہمے گپا ایں کہ خاص کر شیخ زاید اسپتال خاص کر سریاب ایں، پدمنتگیں جان سلامتی حوالہ ءَ ہر حساب ءَ۔ تو یک آسراتی پہ اودے مہلوک واسطہ، خاص کر مہلوک واسطہ۔ تو اودا شو عوام ءَ، لس مردم مجلس ءَ چارگ ءَ، ہما نادراہ، ہما مہلوک، تو آہاں چے وڑیں سر و سوج کنے اسپتال ءِ حوالہ ءَ، یا تاکہ آہانی گرودہ بہ بی، یا اسپتال ءَ پہ شما کمکار بواں، یا علاقہ ءِ میر و معتبر و نزیکیں مردم، اے بابت ءَ شرپداراں سرپد دے۔ ایشی جواب واجہ ایشی انچو کہ ڈاکٹر صاحب گوشگ ءَ ویسی اوورآل ہمے ہیلتھ سسٹم ءِ تہا باز مسئلہ است۔ مسئلہ باز ہم۔ انوں کہ است مان ٹرشری کیئر ہاسپٹل یا کیوریٹو مطلب بیماریانی باری ءَ گپ جنی کہ پرچہ منی تعلق گوں اے ٹرشری کیئر ہاسپٹل انت۔ جی۔ انو یک جوانیں ہبرے ہمے مطلب ہیلتھ سیکٹر ءِ تہا ہیلتھ کارڈ ءِ گیں، اول کمے میں ایشی ذکر ءَ رکو۔ اگر اما اے ہیلتھ کارڈ ءَ را وتی پرائمری ہیلتھ کیئر بہ بی، سیکنڈری ہیلتھ کیئر بہ بی یا ٹرشری ہیلتھ کیئر بہ بی، اگر اما ہیلتھ کارڈ پروگرام ءَ را شری ءَ امپلیمنٹ کرت کو، آرا شری ءَ آئی تہا چلائینت کرت کو، تو ہمے ہیلتھ سیکٹر ءِ تہا یک بازیں امپروومنٹے اور دست کمکی کیت انت کہ ڈاکٹر صاحب ءَ باز مثال دا کہ نہ اما مردمے داشت کناں، نہ اما وت دوائی گت کناں، نہ اما یک مشینری یا وتی پیتھالوجی یا وتی یک کارے کرت کناں۔ تو اما را ہنو ہیلتھ سیکٹر ءِ تہا اے ہیلتھ کارڈ یک بلائیں کمکی دنت۔ تو شیخ زاید ءِ حساب ءَ تو ہاسپٹل ءِ بارے ءَ گپ جنے تو اما ہیلتھ کارڈ ءَ را جو ہے نا لیول 5 ءَ تک تیوگیں اسپیشلٹی آئی تہا انکلوڈ آئی تہا ہست کہ جان دراہی ءِ کہ آئی اما علاج کنگ ءَ مفت علاج کنگ ءَ اور آئی تہا تیوگیں دوائی بہ بی، آئی تہا تیوگیں ٹیسٹ بہ باں، آئی تہا ہرچی کس روچ آ اودا ہمودا کہ استیں داخل ایں، آئی ہرچی کہ خرچہ ایں ہیلتھ کارڈ ءِ تہا آرا دئیگ بنت۔ تو عوام آرا اے ہمے مطلب سریاب ءِ عوام بہ بی یا کوئٹہ ءِ عوام بہ بی، بلوچستان ءِ عوام بہ بی، آیانا ہیلتھ کارڈ ءِ بارے باز کم مطلب معلومات ہست۔ تو من اے تئی پروگرام ءِ شی ذریعہ آیان گوشگ لوٹیں کہ شیخ زاید ہاسپٹل ءَ اور دگہ ہمے باز سیکنڈری کیئر ہاسپٹل بہ باں یا ٹرشری کیئر ہاسپٹل بہ باں، لیول 3، لیول 2 ءَ اے امپلیمنٹ ایں۔ تو مخلوقانا شی دزبندی ایں کہ آ بیایاں ایشرا زیادہ سے زیادہ کامیاب بکناں اور ہمے ہاسپٹل ایشی وجہ ءَ دیما رہنت۔ باز جوان۔ باز جوان ڈاکٹر ذوالفقار صاحب شیخ زاید اسپتال ءِ بابت ءَ گپا کہ صحت کارڈ ءِ حوالہ تو لازم اے حوالہ بادیں دست کمکی ہم ضرورت است انت، پرچہ کہ اے اسپتال باں، ہر چیز ادارہ باں تو اے درستانی ہوریا گوں چلگ گوں۔ ہنی تو کہ ہر چیز مسئلہ است انت تو آ مردم تفاق باں، ہوار باں، یک دومی مددگار باں تو مسئلہ جیڑہ بوتگاں۔ واجہ چونکہ ما اے گپ کہ ڈاکٹر بابر صاحب گپا جان سلامتی حوالہ حکومت گوشی میں ترجیحات گوں رنگو، بلے مجموعی طور مسئلہ ہر نیمگا ہست انت۔ تو چے سرپد بے کہ ہر علاقہ توکا میر معتبرانی اثر ہستیں، پرچہ کہ پدا مئے کرا ہما سفارش کلچر ہستیں، ڈاکٹر ڈیوٹی نہ داں یا پلاں مردم ڈیوٹی مگر، بعض مردم غیر حاضر ہیں، یک مسئلہ نہیں تو بیان مکنے۔ اوورآل اہم نقطہ کس کس صحت حوالہ چی ہم؟ بچہ خاص کر من ڈسٹرکٹ کیچ ءِ گپا جناں۔ ڈسٹرکٹ کیچ ءِ مردم انچو کوآپریٹو آ، کمیونٹی پارٹیسپیٹ کن، ایشو آرا انڈرسٹینڈ کن اور ایشو تو کنٹریبیوٹ بھی کن۔ من ترا سمپلی مثال آ دیاں کہ انی کہ ڈینگی ءِ کہ آؤٹ بریک اتکا، مرچی جوسک جو استی کنٹرول توکا یا کدی تک کہ اتکا، یا آپسر توکا یا شہی تمپ توکا، ای جاگہ کہ ہرچ کارے بیتا، ایشی توکا مین رول جو استی میں کمیونٹی ءِ بوتا۔ کمیونٹی ءَ منی ہمراہداری کتا، منا سپورٹ کتا، ہر گپے کہ من سوج داتا، آیاں عمل کنگ ءِ کوشش کتا۔ کیچ ءِ توکا خوبی ایش انت کہ مردم وتی انسٹیٹیوشن ڈیولپ کنگ لوٹاں، کہ ما ڈیولپ بکنیں۔ کیچ ءِ توکا میجورٹی مردم وتی جو استیں نوکری توکا حاضر آں۔ اے کہ مئے نمائندہ گوشے یا علاقہ میر و معتبر گوشے، باز کمیں مردماں کہ آ اچ توکا مداخلت کناں، آ سسٹم ءَ را سپورٹ کناں۔ منا آیاں با اختیار کتا اور من کہ انی کہ لگتگاں، من یک روچے یک مردمی منا فون نہ کتا کہ واجہ پلانی ءِ ڈیوٹی ءَ را معاف بکن تو۔ آئی ءَ گوشتا کہ کار نہ کن، منی گپ مقصد تنخواہ کہ باز مردم شہرانی توکا نندی دیہات و کوچگاں ڈیوٹی دیگا تیار نہیں۔ تو نرس شکل پیرامیڈیکل بہ بی یا میڈیکل؟ نہ، نہ، ایشی توکا نی ما ترا کیچ ءِ مثال دیاں، ایک نہ، یہ حساب۔ دومی کہ ایک ایشوز و پرابلم ہستاں، مثال کے طور پر انی کہ تو یک مردمی را پوسٹ کنے، تربت مردمی را تو پوسٹ کنے مندا، آنی مندا نشت نہ کن۔ ٹھیک ہے؟ یک میجر یک ہمیں خرابی میں سسٹم توکا کموکی اتکا ہما ٹیما کہ ایشاں جو ہستیں سفارشی حسابا ہما ٹیما مردم بھرتی کتا۔ بھرتی کرنے کے سبب یہ بیتا کہ تو نی پدراکا جو ہستیں تو دگہ علاقہ کنے، دشتا تو دگہ علاقہ کنے، یا تربت مردمی تو پیریفری روان دے، نو یہ لوگ نے، جاگہ نے، گنے ڈیوٹی سر چون داں اودا۔ تو ای یک ایشیں کہ انچو کہ منگو کہ سرکارا گوشتا کہ مارا گرینڈ آپریشن کنگی ہیں۔ تو کمکے یک اسکیمے بیاراں، مردمانا گولڈن ہینڈ شیک بدیاں کہ بھئی ٹھیک ہیں، آ ٹیما تو غلطی سرا جو ہستیں پوسٹ بوتگے یا وہ بیا علاقے ڈیوٹی بکن نہ کن، اے تی گولڈن ہینڈ شیک ہیں، عزت سرا یہ رخصت بکن۔ تاکہ سسٹم توکا چوشیں بازیں کہ خرابی اتکگاں آ ختم بہ بنتیں۔ پدا ہما پوسٹانی سرا ہما یونین کونسل لیول ءَ مردم بھرتی بکن۔ جی۔ اگاں تو تمپے اسپتال ءَ تمپے مردمے بھرتی کنے، اگر ڈیوٹی کنتے، اگاں گومازی ءَ، اگاں زامران ءَ، اگاں بلیدہ ءَ، جی۔ اگاں ڈنڈار ءَ، اگاں بلور ءَ، تو آ علاقہ ءَ کہ تو آ علاقہ ءِ مردمے، ہما یونین کونسل ءِ مردمے کہ تو بھرتی کنے، گڑا آئی ءَ چہ جو استیں یک میجر، یک بہتری کئیتیں۔ ظاہر ہے چہ سسٹم آئیڈیل بیت نہ کن۔ ہاں، بلے ما بہتری نیمگا کوشش کت کنیں۔ اور ہیلتھ توکا من تئی ذریعہ یک مردمانے گپے گوشگ لوٹاں۔ جی۔ کہ فرض بکن کہ ما اگاں ہیلتھ ءَ را شر کنگ لوٹنتے تو ٹائم زیریتے۔ جی۔ من کہ یک مرچی اسٹیپے زرتا، ایشی اثر 2 سال رند کاہنتے۔ لازم۔ اسٹیپ وائز۔ نمبر 1 ایشیں کہ تو وتی ڈسٹرکٹ ءِ یا وتی اسپتال ءِ نمبر 1 وتی مسئلہ ہاں بسمجھ کہ مسئلہ چی ہیں۔ ہاں۔ آ دیمروی پرچہ کنگا نہ، آئی مشکلات چی ہیں، آئی سرا مسائل پیدا کنوکیں مردم کجام آں، یک بر تو یہ آئیڈینٹیفائی بکن۔ جی۔ پدا اسٹیپ وائز آسانیں کارا چہ مشکل کاریں نیمگا برو۔ جی۔ سجے مازن یک ٹیمے پچ مکن۔ جی۔ تو بچار کجام کار آسان تریں، اسٹیپ وائز تو روان کن، مسئلہ حل کنان کن۔ اور اے دگہ کہ تی سرکار توکا تی ڈپارٹمنٹیں، تئی جو استیں نمائندہ ہاں، گورنمنٹیں، آئی ایڈوکیسی ءَ بکن۔ جی۔ بچار ڈاکٹر تو ہے، ٹیکنیکل تو ہے، آ ٹیکنیکل نہیں۔ ترانی آ سمجھائینگی ہیں بھی۔ ہاں۔ مثال طور پر مانو ڈاکٹر ذوالفقار اگر ون لائن بجٹ ءِ و اختیارات دیگے گپا کنگائیں، جی۔ نارملی مردم اے گپا انڈرسٹینڈ کتو نہ کن۔ آئینی خیال ایشیں کہ دنیا اختیارات مئے کرا ہاں۔ ہاں۔ بلے در حقیقت اے وڑ نہیں۔ ہاں۔ تو اے بنیادی چیزیں کہ تو وتی مسئلہ ہاں سرپد ببو، پدا یہ ایڈوکیسی ءَ بکن، پدا ریسورس بیار، ریسورس ءَ را انویسٹ بکن اور انویسٹمنٹ ءَ چہ رند جو استیں، من انی گورنمنٹ ءَ تجویز داتا۔ من گوشتا بچار تئی 36 ڈسٹرکٹ ءَ، 36 تی اسپتال ءَ۔ تو مرتے پہ اشانا پنڈ دیگا، او پنڈ گراؤنڈ ءَ سر نہ باں۔ ہاں۔ بازیں مسئلہ باں، جیڑا بیت تو کا زر تی لیپس ہوں باں، ہاں۔ تو استعمال کتو نہ کنے۔ تو چون بکن، ہر ٹیچنگ اسپتال ءَ، وتی ڈی ایچ کیو اسپتال ءِ واسطہ 1 ارب کلدارے بینک توکا جمع بکن۔ آ بینک ءَ چہ ہرچ انٹرسٹ کہتے ہیں، ہاں۔ کروڑے باں، 2 کروڑ باں، ماہے 3 کروڑ باں، آئی ءَ پدا وتی اسپتال ءِ سرا انویسٹ بکن۔ تئی اگر اسپتال پرشت و پروشے تو آئی ڈیولپ کتو کنے، تر صفائی تو آئی کتو کنے، رنگ و روغنے تو کتو کنے، مشینری تو گتو کنے، دوائی تو گتو کنے۔ دگہ اگر ما ہمے نرسے اور ہمے سویپرے گپا کمی گو تو ایک مردمے کانٹریکٹ داشت تو کنے۔ جی۔ گڑا ہمے سرکار کا دگہ زر ضرورت نہیں، جی۔ بلکہ ہمے زر کہ تو انویسٹ کتگاں پدا وتی انسٹیٹیوشن واسطہ تو آئی را جو استے اسپتالا تو آئی بہتر کتو کنے۔ باز جوان۔ جوانیں تجویز آں۔ ڈاکٹر بابک نوجوانیں ڈاکٹرے، بلے ماشاءاللہ صحت ءِ حوالہ باز سرپدی ہستیں۔ مئے شرپداراں وہد مارا اجازت نہ داں، مو بداں۔ ڈاکٹر ذوالفقار صاحب گوں تو ایں، لس مہلوک ءَ ہمے مارا چارگا ایں، تو خاص کر شیخ زید اسپتال ءِ حوالہ لس مردماں چے وڑیں سر و سوج کنے، گڈی تی گپ چی بوت کنے بابت؟ گڈی گپ ہمیش انت کہ بایدیں کہ ہمے سریاب ءَ یا ہمے نزدیک ءَ ہرچی کہ میر و معتبراں، ہرچی کہ قبائلی مردماں، ہرچی کہ ممبراں ہمے، آ مارا لہتیں چیزاں تا بیایاں، مطلب کمک بدیاں، مارا گائیڈنس بدیاں، مارا راہبری بکناں۔ باقی غریب عوام ہمے کر کہ، ہمے کر ہرچی کس کہ فیسلٹیز ہستاں، جی۔ آ انشاءاللہ آیاں دیگ بیت۔ ڈاکٹر صاحب، تو گڈی گپے آخری مہلوک ءَ گوں۔ ما یک پیغامے مخلوق ءَ را اے دیگ لوٹاں کہ اسپتال ءَ سرکار ءَ مہ سمجھے۔ ہاں۔ اسپتال عوام ئیگ ایں، جی۔ اسپتال شمیگ ایں، ہاں۔ ادارہ شمیگ ایں۔ شما بیائے وتی اسپتالاں یا وتی اسکولاں چون شر کتو کنے، آئی توکا کنٹریبیوٹ بکنے۔ جی۔ تو اگاں مئے توکا اے فہم بیتیں کہ ما چیزا سرکار ءَ مہ سمجھیں، وتی بہ سمجھیں، گڑا آئی توکا بہتری کیتیں۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، موضوع مزن ءَ بازیں گپے پش کپت، تئی مہربانی کہ شما اتکے مئے نیاد خوبصورت کو۔ منت وار۔ ڈاکٹر ور، تئی باز باز مہربانی۔ ما وتی منت وار، تو ہرچ وقت مارا توار پر کنے اے بابت ءَ۔ جی شرپدار اشکنوکاں، جان سلامتی حوالہ جیڑہ باز ہم، بلے بازیں مردمانی جہداں اے چیز دیما اتکاں کہ وتی حساب ءَ وتی محنت، وتی مہلوک ءِ دوستی یا غریب و نیزگاریں دوستی وجہ وتی وسا کوشش کنگاں کہ ما مہلوک ءَ آسراتی بدییں۔ تو لازم اسپتالانی توکا مستیں، چو بلوچی ءَ بتلے ہستیں کہ آپ چہ بنا لوٹ دیں۔ مئے کرا ہر مسئلہ بنزے چہ بنیاد آئیں۔ تو آئی ءِ ختم کنگ ءِ واسطہ یا مسئلہ جیڑہ کنگ ءِ واسطہ ریاست ءِ ذمہ داری ایں، سرکار ءِ ذمہ داری ایں۔ بلے اے درائیں چیزاں باوجود بھی انچیں کمیٹیڈ مردم ہست کہ آ وتی شعبہ ءِ توکا ایکسپرٹاں، تجربہ کاراں یا لوٹاں کہ بھی۔